بدك قلتم زوجي دفين زركب زلو እግዚአብሔር ቃል ሁሉ ይሞ ለዛ ዘውድ እዚኣ ትንኪያ ወይ ሰላም ተከታተልቲ ሶል ሚዲያ ኣብዘ ዘለኹም ሰላም ክብዛ ክንድቅስ ክንትስ ኤርትራውነት ጎርመነት ኣይንረስ እንዳበልኩ ክቡራ ተከታተልቲ ሶል ሚዲያ ከምዚ ኣብ ርእስቲ ትሪእዎ ዘለኹም ኣብዚ ማሕበራዊ ሚዲያ በአምሓርኛ በትግርኛ በእንግሊሽ በዓረብ የመን ኤርትራ ተፈራረሕ የመን ኤርትራ ተጠንቀቅ እንዳተባለ እሞኸ ሑቲ ንኤርትራ የጠንቀቅ እንዳተባለ ኣብዚ ማሕበራዊ ዜና ክጋዋሕ ውዒሉን ኣሎ ግን እዚ ዜና እዚ ትክክል ድዩ ድሕርዳይና ብዓንድ ርእሱ እቶም ናይ ብልጽግና በእንግሊሽ ይኹን በዓረብ ከምኡኻ በትግርኛ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ዌብሳይታት ኣለዎም እቲ ዌብሳይት እሙን ድዩ ካበይ መዓስ ዕለት من يلون زول حتى كملس كخيل الله هذا بإنجليش سلاد صحافة ويب سايت سلاد جبرة دليات سلاد زبالة تأمنوا مالت هيكون بعرب سلاد صحافة هذا بعرب دليات سلاد زبالة وكمو مالت هيكون كدامي نجار أمونغو يمنن إيرتران تبو زمدنا يزلو أمونغو سودانن إيرتران زمدنا تبوي أب مونغو جبوتن إيرترانون كمو مالت بحافة شام انجس إيرترا حيال تكون هاجر دخنت تكون هاجر انتي ناتو ملكعي بوليسي بمعري انتي حيال سلا زغونت مور زغونه نجر ايغني انتي اخا دخنت سلا زغونت كتصاطا ايفتني سلازي امونغو يمنن امونغو اسرائيلن زلو غداي ناتومي نعنا زملكت ايكونن كم ايرتراويان سلازي بنصاري التزينا بنصاري نمنتاي نزبل حتى حدا تقديسو سديد اللي سلومون نزي حق ديو كبل حاتيتني نسمع يومه علم لخوا أفلط زيبولن رأسا ختمات هاجر سنعان كبابيان تغوصاصيرو زركبن ناتو من محدار فتيرو زلون عوتو جوجل لحوتي بمنقدم منستري حروشي اوغيرو نيرترا زفرار حنزة تنقغن مقلت كم زوجة حنتي الأيام اتبهال يمناويت مع كنزينا حبيرا اتا يمناويت مع كنزينا زرقي حتو أبزلا حادث أبصاب منستري حرشا نايتي سنعان مدبرو زقبري أهقرو أفلط زيبولو واحد جتاب لكم قالو ناي حرشة أبز حلف أوان BBC تقرينيا أتسالي يمناويان قفلت عسا ناب بحري إيرترا ياتبيهم فقفو يأسروا تأسيرهم كا يفتحوا مالتي أتسال غات تفتحهم لا تبهاله نسمعنا زينا أبزي قزاخان بحردا كمون يمناويان نبزعتو جزي أب بحري إيرترا ياتومو تأسيرهم كا يفتحوا مالتي حجن تايز بلولو منيسر حرشة ني إيرترا تنكب قدامي نجار طبق متانتي دراما ويكا تحسوت نخوون من يسروت أو قدايات وي مرحنا يتهاجر بزو قدايز خزارب زو بوسي بزعبا منيستر ناي حرشا ناي إيرتراس عرفاينا مالتي أتا عرفاينا كم قصروس بزعبا يمن زلو قففت عساس كزارب مالت إذا معكن زينا زيها نورمال أنا تصحيفة خذاخيري تخفن بمنطر زخفل كامل تركع ويتقعوا كم واشنطن بوست جلز بهال زي BBC تقرنيا كومي كندو خمان يبتصحني كندو على BBC تقرنيا خمان يبتصحني كيدكم كتريوا ختم بوت كل يوم جيت من يسر حرشا ني إيرترا أفراري بيزول نريد بعطوك جل حوتي زم حدر منقستي هاي بحر إيرترا أمايات كيح بحر توافيرو مبلع لزنبورية مناويان قففت عسا متقعتي بمفتس أمو هوتم سانون زغوصولون ألو ده حرمبال بجاكو أمدما كالوت أب تحت قيد حيل بحر إيرترا آتيوم كبلن كله زخ أسيق إلكاز حلف قود داي آيكونن كبل أفراري حلو حوتي بمنقدم من يسترح الرشو غيرا أو تيواب زولو مقلتي أبتي بحيل بحر إيرترا تفتس إمو زبولو متقعتي قصرهم زي تقسم حوتها منيسر حرشا غيركم لهم مديكم لهم مني شمت منيسر حرشا شمابون قال مالت السوخه بفيرمو ويكا بعد بزوله نغرات دي ولا انتي هجي اذا فاشن زودقي نمنتاي انكم زولو زلو نحرداينا لو مدقاس كبرات تاتل سول ميديا مس ابرها جبريل
أبزع عدم كل أوان ساعات أب لايف جمر كنبل تعاطي مالتي قصالي انتا يزبل ممبرشيب كنو كوم خا لايف غورو خنبل دارغا افنا ابيلي مالتي كمزا عينت كمصو خلو ايدلينيم تايدا كمي غير كان ايرترا تصلما كمي غير كا نتن عاتوم زتبحاله متنققتا ني ايرترا مالتي إيرا خيدو ما يريونيوم أيام بوبونيوم دحال كوم اندحر دايلنا لهم وقحف اندحر دا وقحف ابيلنا لهم بمحرنيا بتغرينيا نتهزب خمي غيركا تشاقلو نتهزبي خمي غيركا تشاقلو نتهزب خمي غيركا زي الحبريتات مغبو مالتي قداماي ነገር እዚ ዜና እዚ ውጹእ ሓሶት እዚ ኢትዮጵያ ዝተፈላልየ ማዕከና ዜና ክብሎ ዝወዓላ በመሓርኛ ከምኡን ጽሑፋት ኣብ ፌስቡክ ኣብ ትዊተር ውጹእ ሓሶት ህይወቶም ከም ሰኣኑን ከም ዝቆሰሉን ከገልጽ እንከሎ ዝተረፈ ድማ ተቐይዶም ናብ ዘይተፈልጠ ቦታ ተወሲዶም እዮም ኢሉ ሑቲ ብጀካ ንኤርትራውን ንሶማል እውን ከሲስዋ ዘሎ ኮይኑ ኣብ ቦሳሶ ዝበሃል ከባቢ ኣብ ልዕሊ ገፈፍቲ ዓሳ የመናውያን መጥቃዕቲ ከም ዝተፈጸመን ብዙሓት የመናውያን ድማ ኣብ ትሕቲ ቀይደ ኣትዮም ወይ ጉድ ብዙኾነ እታ ቀንዲ نزيا نختشفن نزيا نخيتفلت نعاتهم زتبهالو مالتي حوتي مالتي نايمن حوتي عطوق نيتوبيا أتنكي قلنا انتهي سلزخوني أتنكي قلنا زبن سومالي لاند أفلوطو زهبتا إسرائيل كا أب سومالي لاند بيز كومو زغونا نقرات نختقبر مدب اللوا إسرائيل أبتي نايك أرنا أفريقيا ناتا كلبي منيا إثيوبيا بمجد إثيوبيا لك حمزنا RSF بمجد إثيوبيا جيرو أطوارات ناب سودان زخيل بمجد إثيوبيا جيرو ناب سومالي لاند أطوار كراغف ويكا أطوار كخيل حوتي ريومو ويكا بتناتهم زلوم تسأتا محاور تخاتاتيلوم كاب رومانيا أير زعنا أطوارات بإثيوبيا جيران ناب سومالي لاند خيدا ناب سومالي لاند مساعتوا زغونة من قصقاس عند حردا تغيرو نحيال افتروا لني أملاخ إرتراها مع ستاخس كوين قل كل جزء نعنا حماغ زحاسوكم بمنصرو أبزي أبا بليس بستغالوكم مثلا كابزو جوجل ويكا خابزي تبهاليلكا جوجل BBC الجزيرة إلاتو CNN إلاتو إلنا نحنا هم إرتراوين كم زينا أين تقومون أين معلتي الجزيرة BBC CNN واشنطن بوست بزعبا إرتراس صبوك الزهرة معلتي تزاري وانا يفتاني هذا حدا جيزي انتاي سلازخوني خمس زبهال دلوينا كم إرتراوين بحفي نا إرتراوين تحلقتني إرتراوين نحاسب كابتن أي صلاة زبلوه نجارات أو حوتين إرترا خمسين لهم مايلكا صلاة بعلو بالزوادو بعلو بالصحافة صحف هذا من يسرح رشان أيامن كمزيلو دايما كوي إلكا خم مقرا بعلتي عبدو مالك ناي حوتي مراحي زبولو خص معكمي أوكي سلازي حدا جزي قليلي بانم سب زينا خسرها خلي اب جوجل اتويلكا ايرترا تبن ايرترا تاي و 50 غيرا 50 نابيلايكا زينا خسرها تخليخ حقنت علوني نمنتا اعلاماي زبل نغرات كنسانا سلغبا زغونه نسمع يوزنا يمنمو توم عرب سمعوا بغيركم حصرابي لها انا هافتكم المجرم الساغر الصهيوني الى هرجيسا في ارض الصومال اوكي اذا تريو ودلهم زياده بمرتعو بچبطي سويلتا العلا بيلتا منيستر حرشا ناي حوتين ايرترا طنقيقدو غلغل انداتبهال زغبر اذا تريو ودلهم عبد المالك يبهال ناي حوتي مرحي ناي يمناويان مرحي اتززارو ودل زربخا خسمعكم انتم زي تفلطو متى نختفلطو ازي ناي مكل خالي إذا خا مراحي ناي حوتي أوكي نخيد انتهي زبل دولو بزعبا إثيوبيا بزعبا سومالي لاند سومال انتهي بلالو نسمعي مجرم ساغر الصهيوني
إلى هرجيسة في أرض الصومال. كانت تلك الزيارة بتسلل بكل ما تعنيه الكلمة، يعني لم يعلن عنها مسبقا، وأتت بطريقة خفية. ذهب خفية إلى إثيوبيا، ومن إثيوبيا انتقل إلى أرض الصومال في طائرة رومانية. نحن بزلنا حبريتا ميت غاميتي بتي سليا محاور كاب رومانيا أطورا دصعانا بمجدي إثيوبيا غيرن ناب صومالي لاند مالتي صومالي لاند بإسرائيل أفلطو زلوا صومالي لاند تقاصاصيروم إسرائيلاويان يني يمناويان نحوت نمتقع ወይ ካ نحوت نمقصصار تا زقربت ቦታ ስለዝኾነት እዞም የመናውያን ሑታውያን ንሶማሊላንድ በቲ እስራኤል አፍልጦ ዘሃበታ ሕጉሳት አይኮኑን ዝኾነ ናይ እስራኤል ካ ኣብ ሶማሊላንድ ንኽፍጠር ድሌትን ወይ ከዓ ከም ዘይቅበልዎ ዝኾነ ነገር እንድሕርዳ ምንቅስቃሳት ተፈጢሮውን ከምቲ ክገብርዎ ዝፀንሑ ማለት እዩ ክጅፍዕዎ ምዃኖም ማለት እዩ። እዚ ከዓ ልክዕ ከምቲ ኢትዮጵያ ንሱዳን ኣብ ምፍራስ ዓብ ተራ ትፃወት ደላ ብመገዲ RSF ጌራ ኣፅዋር ኣብ ምጉራት እዚ ከዓ ስለዚ ከምዚ ጌርኩም ጭብጢ ኣምፁ ሙሉእ ስምዑ ደቂረኝ ከምዚ ጌርኩም ንዓኻትኩም ዝተባሃልኩምስ ኤርትራ ከምዚ ተባሂላ ሓደ ከምዚ ኢልዋ ወሪዶም የመናውያን ዮም ደይበልዎ ሆቲ ሓንቲ መዓልቲ ብዛዕባ ኣብቲ ዝግበር ደሎ ማያዊ ቀይሕ ባሕሪ ምስ ኤርትራ ዘጓራፍጥ ነገር የብሎም ምስ እስራኤል ፀገም ኣሎም እስራኤልን የመናውያን ይፍትሕዎ ባዕሎም ሑትን እስራኤልን ይፍትሕዎ ኤርትራ ይምልከታኒ ምስ ኣሜሪካ ፀገም ኣሎም ኤርትራ ይምልከታኒ ባዕሎም ይፍትሕዎ ጉዳይና ኣይኮነን። ኦኬ ስለዚ ወጢትካ ወጣጢትካ ምስ ኢትዮጵያ ሽግር ኣሎም ሑቲ ኣሎም ፈርዓ ከምዚ ዘለኸ እንድሕር ዳ ቀፂልኪ ንሕና እውን ክንጅፋዕ ኣኪና እዮም ዝብሉ ኣለዉ ፅቡቅ ወሸሎ ጌርኩሞ إلى إثيوبيا، ومن إثيوبيا انتقل إلى أرض الصومال في طائرة رومانية بطريقة أيضا فيها تخف، وذهب قبل أن يعلن عن تلك الزيارة بنفس الطريقة إلى إثيوبيا، ثم انتقل منها ثم أعلن عن الزيارة. لماذا هذا التخفي؟ الطريقة باعتماد التسلل في زيارة رسمية لما يسمي نفسه وزير خارجية، لأنه خائف من الموقف اليمني. هل هناك على مستوى الموقف العربي والإسلامي ما يخيفه من ذلك؟ لا، من الواضح أنه خائف من الموقف اليمني. في هذا السياق نحن نؤكد جديتنا التامة في موقفنا الداعم للشعب الصومالي المسلم الشقيق. المسألة بالنسبة لنا ذات أهمية كبيرة من جوانب كثيرة، أنها تشكل تهديدا ضد اليمن، ضد الشعوب المنطقة، خطرا على البحر الأحمر، على باب المندب، وهذه مسألة لا يمكن أن نسكت عنها أبدا. ونعرف تجاه خطر كهذا لا يكفي إصدار بيانات، العدو الإسرائيلي لا يعير للبيانات أي أهمية ولا أي قيمة أبدا، لابد من مواقف عملية. ولهذا نحن مستمرون في عملية الرصد، ونعمل على تقوية عملية الرصد، وجادون في استهداف أي تمركز إسرائيلي في أرض الصومال، قاعدة عسكرية أو ما شابه، أي تمركز ثابت صهيوني نجد أنه متاح لنا، يمكننا أن نستهدفه، وبالشكل الذي يمكن لنا استهدافه لن نتردد في الاستهداف العسكري له. التلفزيون العربي. اوكي صبو بتعني انا ጸሎት ክገብር ቀኒ ሓጉዝን ይኹም ብጸሎት ጅፍዕ ከብልዎም ማለት እዩ። የመናውያን ኢትዮጵያ ጅፍዕ ከብልዎም ሓጉዝን ብጸሎት ጾምን ጸሎትን ሕዙ ኣነ ቁርብተይ ታነብሰይ ከምዛ ትሪእዋ ማለት እዩ። እወ ቁርብተይ ስለዚ እዚኣ ተሓቂ نزيا نمشفان نزيا نمخوال بمحرنيادو بعلخا صحيفكا بعرب غدغيركا حدا من يسرح رشايلو بعلت مرحنا اي روتين هالكم انتي بلان ኤርትራ ሰሚዕኹም ኣብዚ ዋላ ተም ዓረብ ደይሰምዑ ዋላ ተም ዓረብ ደይሰምዑ የለን ኢትዮጵያ እዩ
ኢትዮጵያ ትብል ቃል ሰሚዕኩም ኣሎ እዚ ተሓቂ እንታይ ዳዩ ካብ ጎጉል ቢቢሲ ላቶ ገለ ዋላ ሰይካ ዶ ጸሓፍ ኣብ ጎጉል ከም ይመጻልካ ዌብሳይት መጻልካ ዌብሳይት ግን ሓላፍነት ወይ ከዓ ከምዛ ኣነ ዝብሎ ዘለኹ ማለት ወይ ከምዛ ሓደ ታራሰብ ዝብሎ ዘሎ ከም ሓደ ዓብ ነገር ገይሮም ይقرቡ ግን ኣይኮነን ሓሶት ሚት ኻሚት ዝኾነ ነገር ንሕርዳ ሃዲ ኮይኑ ከምዚ ሎማዓንቲ ሓደ ተገዲሱ ሓውና ሪእዮ ነራ በምሓርኛ ጽሑፍ ኣንቢበ ነራ ኣጋጣሚ ኣብ ስርዓት ለዘውዓልኩ ታ ዩቲዩብ ከምቲ ፕሊስ ብስተኻለኩም ላይክ ግበር ከምኡ ኣቶም ሳብስክራይብ ዘይገበርኩም ሳብስክራይብ ግበር ሜምበርሺፕ ከኣኹን ሪእኹም ኣይኹም ኣብ ላይፍ ኮለና ተዓጽዩ ንኸምኡ ንኸይጋጥም ብጣዕሚ ሓጋዝ ስለ ዝኾነ ከምዚታት ከጋጥም ከሎ ግን ሕቶቱኒ ዝኽእሎ ነገር ከዓ ክገብር ኣነ ድሉየ ፈላኢ ድቅስኒ ንሕና ከዓ እቲ ናቶምስ ናባና ትናቶምስ ንዓኹም እዮም ክጅፍዑኹም እንተኺኢልና ኸማን ብዓረብ ተርጊምና ኸማን ናብ ሑቲ ናብ የመን ከም ድበፅሕ ኸማን እዞም ኣብዚ ማሕበራዊ ሚድያ ደለና ከምኡ ክንገብር ኢና እዚ ኩሉ ክጭፍጨፉ ከለኹም ቀንዲ የማና ኢድ ኮይኑ ኣብዚ ጨፍጫፍ ድሳተፍ ዝነበረ ኣብይ ኣሕመድ እንዳበልና እውን ቁርቴ ያተልዮም ታካረ ቁርቴ አንክስ ተብሎ ያላ ሂም ሲክሚክ የብሎም ካብቱ ዝሕጉሱኻ ሲክሚክ ዝበሃል ነገር የለን ሲክሚክ ዝበሃል የለን ክንገብረና እንድሕር ኢሎም ድሕር ኣይብሉን እዮም ስለዚ እዚኣ ጸሎት ጥራሕ ተድሊ ብዝኾነ ሎማዓንቲ ክትዛረብሉ ውዒልኩም ናይ ገዱ ብጣዕሚ በዝጋጣሚ እንቋዓይ ሞትካ ሓንቲ ደስ ድበለትኒ ካብ ኢትዮጵያ ጽባሕ 6 በርሊን ታይም ከኣትየ ኣብ ላይፍ ማለት እዩ ደስ ድበለትኒ ጎዱስ እንቋዕ ብሂወት ኣሎ እንቋዕ አይሞተ እምባ ኣብይ ኣሕመድ እዚ ዝበሎ ዘየለ ብሂወት ነርዶ ትኸውን ዋላ ኣይንእመኖ ደኣምበር ክንጠራጠሩን መሰኻኣለና ነይሩ ዝብል ሓደ ኢትዮጵያዊ ሰሚዐዮ ማለት እዩ ጽባሕ ከቕርበልኩም እየ ሓቂ እዚ ጎዱ ብሂወት ዘይህሉ ገሊኣ ዘይርእሳ ሒዛ ትኸይድ ምስሃለዎት ነይራ ዘይርእሳ ሒዛ ክትከይድ ምስሃለዎት ነይራ ሕጂ ግን ሓደ ጽሑፍ ተጻሒፉ ኣብ ዝተፈላለዩ ማሕበራዊ ሚድያ ኢትዮ ፎርም እውን ዘርጊሕዎ ነይሩ ኣቐዲምና ግን ኩሉ ግዜ ጠቓኻ ዘሎ ማጮሎት ምሕፀብ እግርካ ከም ዝበሃል ኣብ ኢድካ ዘሎ ወርቂ ዳርጋ ጨርቂ ናቕፋ ፕረስ በዝጋጣሚ ክረዲት ክበካ ደዲ ቴንክ ዩ ንዓይ ከማን ተገዲስካ ሰዲድካ ነርካ ገዱ እቲ ናብ ኤርትራ ገለ ዝበሎ ሓሶት ምዃኑ ኣረጋጊፅና ክትብል ንስኻ ቀዳማይ ታ ክረዲት ክትወስዳ ዘለካ እሞ እዚ ኢትዮ ፎርም ዶ ዋላ ገለ ዶ አንከር ሚድያ ኢላቶ ዶ ኤምቢሲ ኢላቶ ዶ ገለ ዝበሃል ነገር ኖ ቀዳመይቲ ናይ ኤርትራ ሚድያ ይውፅያቶ ኣነ እውን ኣብ ቢቢኤ ነረ ምልስ ኢልኩም ራእዩ ስለዚ ናቕኻ ፕረስ እታ ክረዲት ንዓኸያ ትግባእ ተገዲስካ ንገዱ ረኺብካዮ ኣነ እውን ሓቲተካ እወ ረኺበየ ነረ ሓሶት እዩ ክሳብ ጽሑፍ ወይ ከዓ ብማዕከና ዜና ክሳብ ዝመጻኩም ዝብል እስኻ ቃሊዕኻ እሞ ክብረት ትግባእካ ብዝኾነ ብዛዕባ ናይ ጎዱ ብትግርኛ ትርጉም ናብኡ ከብለኩም የላኳቸው ሰዎች ገሚሱ አሁን ከኛ ጋር የሉ ለምሳሌ ክቡር አቶ ገዱ ያኔ የውጭ ጉዳይ ሚኒስትር ነበሩ ከአንዴም ሁለቴ ኤርትራ ልኬያቸዋለሁ የላኳቸው የትግራይን ህዝቤን አታገሷቅሉ ሀብቱን አትዝረፉ ጸቡ ከቲፒኤልኤፍ እንጂ ከትግራይ ህዝብ አይደለም የሚል ነው ግን ክር አላቸው ህሊና አላቸው ዛሬ ቢደብቁ በታሪክ ውስጥ ይወጣል ለምን ጉዳይ ነው እንደተነጋገሩ እሳቸውም ያውቃሉ ሻዕቢያም ያውቃል እኛም እናውቃለን አሉ አልሞቱም እሳቸው አክሰስ ይደረጋሉ ሊናገሩ ይችላሉ ለክራቸው ሲሉ ለምታቸው ገዱ እንቋዕ ብሂወት ሃለኻ እቲ ሓቀኛ ምስክርነትካ ከዓ ስለዝሃብካ ብልብ ለመስግነካ ትርጉም ብትግርኛ ስምዖሞ ሲሉ ማለት ነው ለምን ጉዳይ እንደሄዱ እቲ ቀዳማ ሚኒስተር ኣብዚ ጉዳይ ንማዕተብካ መስክር ዝበሎ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኢትዮጵያ ዝነበረ ገዱ አንዳርጋቸው እዩ ንማዕተብካ መስክር ዝተባሃለ ገዱን ምላሽ ይበሎም ንክቡር ቀዳማ ሚኒስተር ኣብይ ኣሕመድ ካብ ገዱ አንዳርጋቸው ዝብል እዩ
እቲ ናይ ጽሑፍ ምላሽ ቃል በቃል ምላሽ ገዱ በትግርኛ ተርጉምና ከም ስዕብ ክነቅርበልኩም ኢና ጉዳዩ ኣብ ፓርላማ ዘስምዕዎ ዘረባ ናተይ ሽም ጸሪሕኩም ብዛዕባ ዝገለጽኩምዎ ይምልከት 26 ጥሪ 2018 ዓመተ ምህረት ኣብ ፓርላማ ቀሪብኩም ዝገበርኩምዎ ዘረባ ምስ ኤርትራ ዝተፈጠረ ዘይምርዳእ መበገሲ ጠሚቱ ኣነ ከም ምስክርነት ጸሪሕኩም መብርህ መሃብኩም ሰባት ቪድዮ ቆሪጾም ኣብ ዝለኣኹለይ ናይ ቪድዮ ቅዳሕ ተረዲ ኣለኹም ኣብዚ ዘረባኹም ከም ዝገለጽኩምዎ እቲ ጉዳይ ኣብ መዝገብ ታሪኽ ብኣግባቡ ክቕመጥ እቲ ዝነበረ ኩነት ዝኾነ ዓይነት ሓበሬታ ከይተወሰኸ ይኹን ከይተነከየ ብነጻ ህልና ክገልጽ ናትኩም ዘረባ ኣገዲድና ኣሎ ብመሰረዚ ቀዳማይ ባይገጽ ኣብ ከምዚ ዓይነት ርክብ ኢትዮጵያን ኤርትራን ዝጠመተ ጉዳይ ርእቶን መሃብ ድሌተይ ነበረንን ምኽንያቱ ድማ እዞም ክልተ ሕዋት ዓድታት ዘለዎም ናይ ርክብ ታሪኽ ዝበዝሕ ናይ ተጻብኦ ብምዃኑ ብጥንቃቐን ሓላፍነት ብዝተመልኦ መገድን ክትሓዚ ግብኦ ኢለ ስለ ዝኣምን ዝፈልጠ ጉዳይ ንዘይ ምዝራብ ወሲነ እየ ነይረ ኩናት ትግራይ ተጀሚሩ ክሳብ ኣብ ፕሪቶሪያ ስምምዕነት ዝካየድ ሰራዊት ኤርትራ ኣብ ጎኒ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ከይተሰለፈ ዝተረፈሉ ግዜ የለን ካሊእ ትረፍ ኣብ ክረምቲ 2013 ሓልታት ትግራይ ናብ ክልል ኣምሓራ ሓሊፎም ኣብ ዝኣተውሉ እዋን ሰራዊት ኤርትራ ክሳብ ደብረ ታቦር መጺኦም ከም ዝተዋግኡ ንዝክር ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ሰራዊት ኤርትራን ኣብ ትሕቲ ሓደ ወታደራዊ ኦፕሬሽን ምስራሕ ደው ዘበለሉ ኣብ ፕሪቶሪያ ድሕሪ ዝተኻየደ ተጻብኦ ብዘላቕነት ደው ንምባል ስምምዕነት ድሕሪ ምፍራም እዩ ክሳብ ሽዑ ግን ናይ ሓደ ሃገር ሰራዊት ክሳብ ዝመስል ሓቢሮም እዮም ነይሮም ዝተረፈ ነገር እንተልዩ ኣብ ማእኸል እቲ ኩናት ካልኣይ ዙር ምስተዛዘመ ሓይልታት ትግራይ ካብ ክልል ኣምሓራ ወፂኦም ውግእ ህድእ ኢሉ ኣብ ዝነበረሉ እዋን ኣዘዝቲ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ብመዓርግ እንትንብሽበሹ ንኣዘዝቲ ሰራዊት ኤርትራ ከይተወሰኸሎም እንትተርፍ እዩ ካልኣይ ድሕሪ ዝኩሉ ጥፍኣት ንስኹም ንህዝቢ ትግራይ ኮነ ህዝቢ ኢትዮጵያ ይቕሬታ ክትሓቱ እናተጸበኹ ነቲ ጉዳይ ኣዛቢዕኹም ስለ ዘቐረብኩሞ ኣብቲ ጉዳይ መብርህ ክህብ መሪጸ ኣብ ክልል ትግራይ ዝነበረ ኩናት ሓይልታት ትግራይ ሓዊሱ ኣብ ኩናት ዝተሳተፉ ጉድኣት ኣብፂሖም እዮም ህዝቢ ትግራይ ንምእማኑ ብዝኸብድ ኩነት ተዳቂቑ እዩ ነዚ ድማ ተሓታቲ ሓደ ኣካል ጥራሕ ጌርካ ካብቲ ደም ንጹህ እየ ምባል ካብ ሕጊ ፖለቲካን ሞራልን ተሓታትነት ኣብዚ ዘረባ ተዛሪቦ ዘሎ ብጣዕሚ ተጋሩ ሓደገኛ ዝኾነ ዘረባ ይተዛሪቡ አብይ አሕመድ ኣብ ርእሲኹም ገዱ እዚ ሰብኣይ ዝለባም ስለ ዝኾነ ባዕሉ እዚ ሕጂ ቃል ዝዛረቦ ዘሎ ንህዝቢ ትግራይ ኣዳኺምና ኢና ኣዳቂቅና ኢና ዝብል ቃል ክትሰምዑ ከለኹም ኣብዚ ሕጂ እዋን ብሓደ ሰሚርኩም ንአብይ አሕመድ ሆ ክትብሉ ይግባኣኩም ግን እንታይ ኢኹም ንስኻትኩም በለካ ለክዓካ ትብሉ ኣለኹም ንህዝቢ ትግራይ ንምድቃቅ ኣዳቂቅና ኢና ኣብቲ ናይ ትማሊ እንታይ ኢሉ ንፓርላማ ኣኪቡ ህዝበይ ኢሉ እዚ ለቑማፅ መዳናገር ህዝበይ ኢሉ ማዕረ ክንደይ ከም ድንዕቆኩም ማዕረ ክንደይ ይፃወተልኩም ከም ዘሎ እዚ ሰብኣይ እዚ ግን ለባቢ ኮሚልካ እውን ኣይዝረብኒ ዋላ ስለ ዝበሎ አብይ አሕመድ ወፂኡ ብጣዕሚ ሓደገኛ ዘረባ ስለ ዝኾነ ነበረ ኩናት ሓይልታት ትግራይ ሓዊሱ ኣብ ኩናት ዝተሳተፉ ጉድኣት ኣብፂሖም እዮም ህዝቢ ትግራይ ንምእማኑ ብዝኸብድ ኩነት ተዳቂቑ እዩ ነዚ ድማ ተሓታቲ ሓደ ኣካል ጥራሕ ጌርካ ካብቲ ደም ንጹህ እየ ምባል ካብ ሕጊ ፖለቲካን ሞራልን ተሓታትነት ከድሕን ኣይኽእልን ብተወሳኺ ድማ ተመሳሳሊ ጥፍኣት ከይድገም ግቡእ ትምህርቲ ንከይውሰድ ዝገብር እዩ ሓቂ ንምዝራብ ኣብ ኩናት ትግራይ ንህዝቢ ትግራይ ኣብ ጎኑ ደው ዝበለ መንግስቲ ኾነ ወገን ኣይነበሮን እቲ ዝነበረ ጽዕንቶ መንግስቲ ተጻዊሮም ብዝተወሰነ ብርኪ ኣብ ጎኒ ህዝቢ ትግራይ ደው ዝበሉ ውሕዳት ፖለቲከኛታት ኢትዮጵያ ዓለም ለኸ ትካላትን ዝተወሰኑ መንግስታት ወፃን ነይሮም ምባል ይካል እዚ ናትና ኢትዮጵያውያን ሓቀኛ ዘሰክፍ ናይ ቀረባ እዋን ታሪኽ እዩ ሳልሳይ እግዚአብሔር ሰናይ ነገር ርእይዎም ምስ ህዝቢ ትግራይ ዘለዎም ዝተበላሸወ ርክብ ተዘመሓይሹ ኣነ ካብ ዝሕጎሱ ሰባት ሓደ እየ ነይረ ኮይኑ ግና ብዝሓለፈ ስሕተትኩም ዝኾነ ዓይነት ነስሓ የርአኹምን እዚ ኩሉ ህልቂት ሰባት ንብረት ምዕናው ማሕበራዊ ምምስቃል ህልውና ሃገር ዝፈታተን ቅልውላው ናይ ባዕልኹም ቅድመ ግንባር ብፅሒት ከይወሰድኩም ካልእ ተሓታቲ ምእላሽ ኣግሪሙለ እዩ እትሐዝ ዘሎ ዝተሓላለኸ ሃገራዊ ኩነታት ዝነኣሰ ይመስል ካልእ ሓድሽ ቅልውላው ንምፍጣር ትንቀሳቐሱ ዘለኹም ስለ ዝመሰለኒ እዩ ከቢድ ሻቕሎት ፈጢሩለይ ዘሎ ምክንያቱ ድማ ቀዲመ ከም ዝገለጽኩ ክሳብ ሕዚ ኣብ ልዕሊ ህዝቢ ዝተፈጸሙ ሃገራዊ ጥፍኣት ቀንዲ መንቀሊ ናትኩም መገዛዝኣ እናሃለወ ኩል ግዜ ደጋዊ ምክንያት ከተቕርቡ ትፍትኑ ኢኹም ኩናት ትግራይ ኣብ ልዕሊ ህዝቢ ኣምሓራ ይፍጸም ዘሎ ኩለ መዳያዊ ጥፍኣት መወዳእታ ዘይብሉ ኩናት ክልል ኣምሓራ ኣብ ቤንሻንጉልን ኣብ ቀረባ እዋን ኣብ ጋምቤላ ሓዊሱ ኣብ ብዙሓት ከባቢታት ብዙሓት ጥፍኣት ዘስዕበ ሃገራዊ ቅልውላው ዝተፈጥረ ብቐንድነት ብናትኩም ስርዓት ድኽመት ብዘይጎነፅን ኩናትን ምንባር ኣይከኣልን ዝብለ ዝተሰሓተ ኣተሓሳስባ ዝወለዶም ፀገማት እዮም
رابعي قدم إلو كم زغلصكو حافشاو كونتات كم زيلون كلو نسخم أب زرباخم كم زغلصكمو أنا ناتكم الأخوين ناب إرتراز خد كل كونتات أميتو مبرهي ناب مهاب كعتوم فلما كينات تجراي كابز جمر منيستر قدات وصاي كم زنبركون عبل على حزب تجراي استفدت أما جبنت أميتو لأخوين ناب إرترا كم استلعكون زغلصكمو ملؤ بملؤ حاسوتيم إذا وصو قطفت مخانو أنا طرح زي كونس واو ملؤ بملؤ حاسوت كابز غفردت يلن أيضا نو بدح حجي أما حبراو ميديا خمسري أي خمسني إزجي هروان كابز عبي وردت يلن ولا تم أمامات سمع جميرة مالو ولا تم عورات ونكري جميرة مالو إذا ناي بارلمان زجبار أخيبا بخاطريفاتو نسخم ون محساو والفي تزي خوينكم بتوسخ دما نقصال ناي طفات بروجكت حزبي بمد نغار نمسحات كونني إلكم حاسبكم تزي خوينكم كلتيوم قدات نزخونه بوليتيكا إثيوبيا زكتاتل سب قلصيام أنا كاب مينستر قدات وصاي مينستر نتستلعلكو كوينات تግራይ مستجمره بصباحيسو اسران حموشن تقمتي خلتشحن 13 ዓመት ሕብረቲ እዚ ጉዳይ ክትርስዑ ወይኹም ኢለ ኣይጥርጥርን ሓዝውን ካሊ ኣብ ልዕሊ ህዝብን ሃገርን ንምፍጻም ንዝሓሰብኩም ወሽርሒ ክትጥቀምሉ ተዘይ ሓሲብኩም ናተይ ናብ ኤርትራ ጉዕዞን ሚኒስተር ጉዳያት ወጻኢ ምዃንን ዘራኽብ የብሉን مسكينات تجراي تتحيزو أبلع الحزب تجراي زبط حلو الجودات أميتو حزبي أيتوجو ساقولو زبل ملأختي تحيزكم ناب إرترا كم زلعك خمني مسكر خون عديم خمنيكم كبر قدم منستر أبزيون عبيس حتى تفتسمكم أنا زفلتو كابزيز تفلي بمخانو صبق مسكر أيخونكمن كما خم مسحق استبعاسة كالي مسكر تتقلشو يحشكم بزعبا حزب تجراي زلكم ملخختا كزارب انتدليكم أنا زفلتو نسخم كابز تزاربكمو استفليهم حق أنا مزراب أبت وان ينادكم زنبرة كم طلعت رئيو زنبركمن حزب تجراي تبديليو إلو نزل عليهم نعايز بالكم نخز آخر دحري ناي سلسة سومون وجه ناي هو حد حيل سعرنا مغلط قطعات إرنا زبل ناي حاجوس ينان مبصر أبز نبر أخيبا كوميتي فتس مسرح حدا حساب إلى نيرم قريبو زنبر جمجام حزب تجراي قبل على إز سامين استفدت متقعت خنا بسراويت ممكن خالص توصل من لاش سجمتي نات يبا كوينو مزخنا حيلي كي تسلفه نبينو خوينو اتوكينات قللتنيا خوينو يعذبني رويبل انا ون كابز جمجام تبجسه حزبك الرجاجع سرعات البونت كيفتر اتوتادر بناي تعواتاينت منفس حنا مفداي نحزبك ينقلاطع طنقاق كغبر يغبا بقلطوف سيفيلاو من محدار كطاش بدقوكم محدر بدل زبصحون تخوينو هو حات كنافق كم بحدش كطناخرني خليو زبل سغاز حزري توي هبنيره نسخهم ابت مدرخ زلعلكو حساب باون تاريخهم حلفكم ات مدرخ تزازيمو كابني اخيبا دراشنا وصانا نبيني صويحكم زنغركمني نحزب تግራይ ዘለኩም الرأيا بتخكل زرد ريتهم كزخاخر تجارو دحر حزي كاب زبصحم سعرت دحينم تنكرم كوص يوميلكا ايتحسب كم زي لعلو غيرنا سيرنا يوم بزح حساب حزب تግራይ يبلني حزب تግራይ كاب من يبلص كيلعل غيرنا ادقينا يوينا بقصالون بزبلص كندق قوينا سعرت كبيديو دحر زي اتنفلطو حزب تግራይ تمليسو أيمتن إلكمنيم حالتات تجراي كاب كل لهم حراوت يوم ناب تجراي أبز تملس الأوان بعالم لخ محبر سب تدرادرو زبل عنتو أنت متس تتكملوز نبركم سلت دردر حزب تجراي كسب قاس زي ربح مقبار مخانو أبدا بايز تزربكم محاكيوم أنا زفلتو بزعبا حزب تجراي زلكم الرأي زيوم البرلمان زسمعكم وزربا نشتن حق زلاتا أنا ناب إرترا مخاديوم تعالت بتخكل لي ذكرون قنا أب مفلم تور حت الري كل تشحن 13 عام تبرتيم حدا بعل سلطان مينستر قدات وصاي حزم ناتكم ملأخت حزن نا بريزيدنت إسياس أفورقي كبتصحليكمني أسمرا بصحة مليسيم نايت ملأخت فرنجر ازم صعبو 3 نطبتاتيم قداماي ابل علويانه بحبار بزوسدنا يستوادد اوبريشن ناب عاوت مبقع نانكو عدس بلنا ملأخت حقوس ان بريزيدنت إسياس نمبصح كالاي اكل سراويت مكلخال إثيوبيا زخونه از سمين متقعته بزبصح اوان نت سراويت تقبلكم نزغبركم وكنكن بتوسخ دما نمليسكا متقع كسنادا نزغبركم حونتاو دغاف نمنغستن حزبن إرترا مسغانا نمقراب سالساي غلغله دغفتو يانا ركب إثيوبيان إرتران زيدلو حيلتاتن ابستفلاليو علم لخت كالاتن ميدياتاتن قريبهم مستحسد سبعو مسلات سفيح شمناي مصلام سرحتي فصيمم نالو ازي وعيلو حديرو نكلاتنا مززم صب مخانو طنقاق كبري غبنا زبل ملختات زحازيوم نيرم لبريزيدنت إسياس زغربو ازم ملختات غليصكم لاي بايغت ابت ملختي ككاتت حد حتول الى نيرم نسون
ኩናት ከም ዝተዛዘመ ንህዝቢ ዕላው ጌርና ኣለና ዓለም ለኸ ማሕበረሰብ ሰራዊት ኤርትራ ካብ ኢትዮጵያ ትግራይ ክወፅእ ኣለዎ ዝብል እዩ ስለዚ ንምንታይ ንመንግስቲ ኤርትራ ሰራዊቱ ከውፅእ ብግልፂ ኣይንዛረብን ዝብል ነይሩ ንስኹም ግን ሰራዊትኩም አውፁ ዝብል ብፍጹም ከይተሓተት ኢልኩም ኣጠንቂቅኹምኒ ብድሕሪው ዝሃብኩም ንልእኽቶ ተቐቢለ ተፈላሊና ካብ ዝወፃይ ህዝቢ ትግራይ ጠሚቱ ዘልዓልኩም መኾነ ዝሃብኩም ንመልእኽተ ይነበረን ኣብቲ እዋናትኩም ጭንቂ ዝነበረ ዝተኸፈተልና ጥሕሰት ሰብኣዊ መሰላት ጠሚቱ ዘራባታት ከስዕበልና ዝኽእል መዘዝ እምበር ህዝቢ ትግራይ ይበፅሖ ዝነበረ ስቃይ ብፍጹም ኣጀንዳኹም ኣይነበረን በጽባሒቱ ብዝተሰናድአልና ንእሽቶ ኣውሮፕላን ተሳፊርና ኣስመራ በፂሕና ሰበስልጣን ኤርትራ ኣብ ኣስመራ ኤርፖርት ተረኺቦም مستقبلنا بريزيدنت إساياس نابزر كبلو بوتا وسيدومنا اتملأخت دما بصحنا عبز حزنا يوم الأختون ذكر آخرنا نقرينا برن ذكرو بزعباز تخفتلنا وفرت إحساس سبع أو مسالات أميتو نبريزيدنت إساياس انت زاربهم ذهابون ملسي ذكالت نقاق نقبر نحنا ون نتحتوت محاور ممرحي كنا محلالف ازترفه أنا أبين بمسارة تسمع معناه بزح نجار حبيرنا كنسرحينا زبلي نيرم أب مونج خلت يوم بزعباز تبحال سب معنات زفلت أنا جر ولا تزين برني زتنا بمردة فتيمنا ناب عدنا تمريسنا ينام عدي صعب دحر مملاسنا دحر حدا معلتي مساهم بسلكي بزنا برزته بس بريزيدنتي ساس زنا برنا سناي ميتن قد دايك ست حسد سب أو مسلات أميتو عدلايت نقاق مقبار كم زقباء كم زبلني تبصع بقريبا زرربنا تزازيميو أنا زفلتو حقي واو قدو انقعيمت كان قعيمت امبرشي إرترا زخونة نقرات كي قبرت أحسد قابل على حزب تقراي أبي أحمد ملغتي بريزنت سياسة خوركي تساقيتو خمس تزاربو يتزارب دون إذا وصلت تزحساوغن كم زرعهمو كم زا مسألة وردت يلالمو تانكيو قدو إذا يوم قدو عندارقاتشو كبرات خطاتلتنا اوكي كبرات تخاتاتلتي سول ميديا اسكن قدو بزقاتامي اب هيوتكا عوتا سالقون منيلكا بتعمي صبوق سلت حقنيا مسكرنتكا كي تسكفكا بمغلازكا نعخان نتوم مساخا زقارلو زلو حجي انصار ابي كبرت زهبيمو ثانكيو كبرت هابكا نحنا خم ايرتراويانكا بتعمي دس دبل تاريخاو مسكرنتي وقعب هيوت انحخا وقعب هيوت هلخا انبر كندي لقماصن كندي حساويتن داير ساحيزا خيدا وا زخونه يغني له كورا تخاتاتلتي ابز قصل مدد بجد قلتم زوجي دفي زركزل እግዚአብሔር ቃል ባለ ሁሉ ይሞ ለዛ ዘውድ ዚአ فيها ويدي